Bonjour tout le monde. On continue avec l'exercice 17, les coordonnées polaires. Exercice 17. Exo 17. Coordonnées polaires. Alors, coordonnées polaires, c'est quoi? En vérité, c'est lié aux coordonnées cartésiennes, comme ceci. Donc, soit le repère cartésien OX, OY, dans lequel je dessine une trajectoire. Donc, une trajectoire, c'est toujours dans le repère cartésien. Avec le système d'axe OX, OY, ça peut être OX, OZ, OY, OZ, etc. المهم dans le repère cartésien. المعلم الكارتيزي المسار دايما في المعلم الكارتيزي. Bon, on est à la position M. Donc M هذه عندها إحداثيات X, Y. Donc je peux définir le vecteur position OM. Donc tel que OM, le vecteur position OM, c'est XI, YJ, plus YJ. هذيك X وهذه Y. Si maintenant je définis, je vais appeler si on pose, ou là on écrit le module de OM, c'est-à-dire cette longueur-là, égale à R. بالعربية الإحداثيات القطبية. إحداثيات القطبية, les coordonnées polaires. Donc, si je pose le module OM, طول OM هذا نسميه R. R هذا bien sûr بالمتر. ونزيد يعني نعرف R هو ما هو إلا طول OM. ونزيد نعرف θ, الزاوية θ. الزاوية شوف. Et si on pose ça, et si on définit l'angle θ كيفاش واش من زاوية المحصورة بين OX و OM بهذا الشرط وتروح في الاتجاه المثلثي يعني نقراوها هكا الزاوية θ من هي زاوية بين OX المحور OX وشو على الموضع OM إلا راني في هذا الموضع هذه هي θ. D'accord? Voilà. Et bien c'est ça les coordonnées polaires. Si on pose OM égale à R et si on définit θ comme ceci, ceci me permet donc, on a X qui est égal à quoi? هذا الطول X وشنو هو؟ هو إسقاط OM على محور X. donc هو R الطول هذا R. الطول هذا R وشنو الزاوية؟ شوف الزاوية justement نعبر على هذا الإكس اللي هو مجاور للزاوية θ يعني سي ار كوسينوس θ. الإكس مجاور لث مالتك كوسينوس والإيغريك هذا هو هنا الإيغريك مقابل لث يعني مالتك إيغريك إيغال ار سينوس θ. فوالا دونك الخلاصة نقدر نعبر عن موضع بدلالة الإحداثيات الكارتيزية X, Y كما شفنا من قبل. Donc on peut repérer une position sur la trajectoire en coordonnées cartésiennes X, Y. هذوما donc coordonnées cartésiennes. coordonnées cartésiennes donc نكتب الشعاع OM نعبر عليه بإكس و Y المراكبات الكارتيزية. ici maintenant كما كنت نحكيو ça c'est les coordonnées cartésiennes. on a X كذا donc on a défini ainsi les coordonnées polaires اللي هما وشنو R et θ هكا. ما نقدرش نكتب OM ما نقدرش نكتب OM R et θ ما همش إحداثيات
بمعنى إحداثيات ما يشبوش إحداثيات الكارتيزية. هما قياسات أبعاد إغ تيتا، هما إحداثيات بصح على أساس قياسات، ماهيش يعني شغل صيغة فيزيائية أكثر ما تكون هي رياضية. سي بلوس une expression physique qu'une expression mathématique de la position. D'accord? Bon. وبصح كاين علاقة بين الإحداثيات الكارتيزية والإغ تيتا الإحداثيات القطبية اللي هي هذه العلاقة. Bon. D'accord? Il faut revenir au cours, donc sûrement vous l'avez fait en cours. Maintenant, donc, avec R et θ. On va s'exercer un petit peu avec l'exercice 17. Un mobile se déplace dans un plan, donc un mouvement plan, haraka fi mustawin, est repéré par ses coordonnées polaires R et θ. Ce qui va repéré par ses coordonnées polaires R et θ, telles que R égale à kada ou θ égale. Vous remarquez que les données sont des expressions horaires, des équations horaires. عبارات تحليلية بدلالة الزمن. يعني العمل راح يكون تحليلي. C'est-à-dire là, je vais travailler les équations. Voilà. Donc, هنا bien sûr il précise où R est en mètres et θ en radians. الوحدة تاع الزاوية هي راديان. والوحدة تاع البعد هي لو متر. بون قلبتها شوية معليش. دونك كيفاش نتعاملوا معاهم؟ عطالي ار دو تي، هذا هنايا غابيل، هنا هذا اكزو 17. Alors, عطالي عبارة R هي 2 ناقص exponentielle moins T. Ça, c'est des mètres. Et θ, fonction de T, égale à moins T plus pi sur 2. Ça, c'est en radian. Jamais en degrés, en radian. D'accord? يعطيها لك en degrés, tu l'exprimes en radian. Alors, question 1. سؤال واحد. لاحظ هنا برك باش نلاحظ لك. Chauffe X, Y, c'est des coordonnées cartésiennes dans le repère cartésien. R et θ, c'est des coordonnées polaires exprimées ou la représentées dans le repère. Quel repère polaire? Ma quinche. Dans le repère cartésien aussi. Hadi, coordonnées cartésiennes dans le repère cartésien. Coordonnées polaires dans le repère cartésien تاني. خاطر شفنا التعريف تاعهم θ هي الزاويه محصوره بين OX و OM. OM مرسوم في dans le repère cartésien يعني R. Bon, سؤال واحد قال لك déterminer les composantes radiales VR et transversales Vθ de la vitesse m à tout instant t. عين أو احسب المركبات القطرية راديال قطرية VR والترانسفيرسال العرضية بالعرض ترانسفيرسال ولا أنجولار تاني on peut dire أنجولار يعني المركبة القطرية والمركبة العرضية Vθ لشعاع السرعة de la vitesse de M المتحرك M à tout instant t. المركبات هنايا بالاكس و y هنا المركبات تاع في وشنو هي؟ في اكس اي بلس في y جي، و في اكس هي دي اكس سور دي تي، و في y هي دي y سور دي تي. عندها التعريف تاعها. يعني في هنايا اون كوردوني بولير كومبوزونت بولير. كيف كيما اون كوردوني كارتيزيان كاين في اكس في y، هنا كاين في ار. Le VR اسموها bon R c'est la distance repérée, donc c'est la distance radiale. نسميوها radiale يعني شغل نسبة au rayon. D'accord, c'est comme un rayon, c'est pour ça نسموها radiale. و θ هذيك θ شغل الدوران تاع على θ شغل عمودي على R نسميوها transversale بالعرض، عرضية هكا.
عمودية ولا زاوية ولا مركبة الزاوية ولا المهم. دونك VR c'est la composante radiale bien sûr fonction de t بشكل عام ممكن ثابت ممكن fonction et v θ fonction de t بشكل عام. Donc la définition de VR c'est voir le cours, c'est la dérivée de la coordonnée radiale R. على هذيك سموها composante radiale خاطر c'est la dérivée de la coordonnée radiale par rapport au temps. تاخذ عبارة R تشتقها عندك المركبة VR والأخرى المركبة العرضية la composante transversale de la vitesse عندها علاقة بثيتا. Donc dθ sur dt مي هكايا خطأ لو كان نكتب هكايا خاطر الوحدة أنا واش تقرا راديان على الثانية بينما هذه v c'est des mètres par seconde. Là tu as des mètres, vous avez des mètres sur des secondes, mètres par seconde. بصح لو كان تخليها هكايا راديان على الثانية خطأ. دونك لازم نضربها في متر حاجة بالمتر اللي هو R. Attention à cette histoire de R. طلبة كامل يغلطوا يشوف كاين في ار يقول لك مشتق ار بالنسبه لتي يشوف تيتا يقول لك مشتق تيتا بالنسبه لتي بصح فيزيائيا خطا على خاطر لازم لي متر في الراديان يبقى متر. دونك متر فوا راديان سي دي متر اوسي داكوغ. هي في الحقيقه عندها اصل كي نتايا كنا في التمرين اللي فات طول القوس كيفاش تحسبوا لك. انا عندك هنايا زاويه دي تيتا زاوية صغيرة دي تيتا مالا عندك هنا طول قوس دي اس. شحال دي اس وهدايا قطر او نصف قطر غو او ار. كيفاش تحسب الطول هذا؟ الطول هذا شحال؟ لونغور سي ار دي تيتا. دونك لاحظ هنايا هذه وكأني اشتقيت دي اس ار دي تيتا. المهم نبرهناو في الدرس ما نتفلسفش بزاف. N'oubliez pas de multiplier dθ sur dt par r pour avoir des mètres par seconde. Donc يعني شعاع السرعة يتكتب vxe plus vyj en coordonnées cartésiennes. هذه لغة أخرى اللي هي donc c'est des langages. شو الواحد يهضر عربيه فرنسيه بالعربيه مثلا هكا بالفرنسيه او ليو كو في اكس سي في ار يو ار. شوف انتبه هنا شو على الوحده هو يو ار ماشي اي. وراه يو ار هنايا هذا هو هنا يو ار وراه يو تيتا يجي عمودي عليه يو تيتا في اتجاه دوران في الاتجاه المثلثي الزائد. فوالا UR Uθ. دونك VR بقيمة جبرية ممكن موجب ممكن سالب زائد Vθ بقيمة جبرية Uθ. واش معناته؟ إلا كان مثلا يعني كيفاش واش معناته هنايا عمليا يعني الفي كيفاش يجي؟ De toute façon on a une représentation. هاو قال لك représenter. Donc on va le faire. كملتي دركا راني في الدار راني نسجل مانيش حابه نجي دركا بصح شويه اوبليجي راني نزرب دونك نزيد نستنى ساعه راني نسجل نستنى دوكا 3 و4 كل 4 ونص نجوزو عليك ان شاء الله.